السلام عليكم الاخوان، بونسوار توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صارت العاده باش تشوفوا الكينتي نتاع غدا ديمونش لو 13 جوان 2021. يكون في رينيون ان كورس 4 مع 14h15 بتوقيت المغربي. دونك في باري لونشون درت معكم واحد الطريقه جديده. دونك هادو لي شوفو لي جارين، هادو لي زونطرينور. بالنسبه للبلا ما نافعش داك اللعب ديال هذا، خاسر مع هذا. دونك 1400 متر اللي هرب مشى، غنحاولو نميزو اونطرينور على اونطرينور وصافي. دونك اون كومونس نوتر كينتي افيك لو نيميرو 1 سي كاليست. L'entraîneur regarde bien, le jockey c'est Stéphane Pasquier, la corde de 5 kg نتاع الثقل كيبقى اونغر دو سيزون. دونك سمحوا لي في هذا الفيديو نسيت كاع ما بارطاجيت معكم اللعب نتاع البارح وبالنسبه للكينتي نتاع اليوم. بالنسبه نتاع اليوم عطيناكم 7 هنا كفافوري، 3 كاوتسايدر، 6 11 كطوكار في بلاصتهم. دونك جوج طواكر جاو بجوج، وفي اتونسيون لو نيميرو 2 هكا الكينتي جا. وبالنسبه للعب نتاع البارح اللي لعبنا حنا اللي هو لو 11 جيمليات، عندك 3 كارت ب 120 درهم فريون 4 كورس ويد دارت 204. بالنسبه للكينتي نتاع الصباح الساعه 4 3 1 اكس، دونك 9 جا دوماج ديزور دار 126 درهم. دونك رينيون 5 كورس 1 11 5 هنا 4 فوا دارت 97. دونك رينيون 5 كورس 3 6 8 36 219. دونك 6 مشى ب 40 طوكار. رينيون 5 كورس 4 2 3 ب 24 دارت 60. دونك رينيون 5 كورس 5 6 7 12 دارت 48. هادو بالنسبه للجمليات تاع البارح اللي تعطاو الجروب اللي كيلعب تاع الجيمري. Donc on commence à le avec le numéro 1, Caleste, l'entraîneur garde bien, le jockey c'est Stéphane Pasquier, premier, quatrième, premier et quatrième. Donc l'accord 2, l'entraîneur garde bien. بالنسبة ليا غادي ناخدو لكم على حساب 5 كيلو ونص تاع الثقل كاوتسايدر. Et on continue avec le numéro 2, c'est Melfeit. Donc هاد العود راه معروف مال دو ويتون. L'entraîneur Smaga, le jockey c'est Christian Demero, la corde 8, 6e, 4e, 5e, premier في الكورس الخارة نتاعو. دونك توجور كيقلب على لا ريفي ديالو. وبالنسبة ليا غدا غناخدو لكم كفافوري. Et on continue avec le numéro 3, c'est Remini, la corde 7, 58 kg تاع الثقل مال دو 6 ans. L'entraîneur Ferland, le jockey c'est Théo Bachelo, 14e, 8e, 2e, 5e, 5e. Donc كأنترينور او كعود ما غاديش نقتلو في خطرة، و غادي هنا عفوا رقم 1 كتبت جوج خطرات. دونك غادي ناخدو لكم كخانة attention le numéro 3. Et on continue avec le numéro 4, Al-Jomaïlia. Donc la corde 16, 57 kg تاع الثقل, femelle de 4 ans. L'entraîneur Montfort, le jockey c'est Beasley, 3e بعد la rentrée, 5e, 4e, 4e et premier. Pour moi هاد l'entraîneur Montfort راه c'est mort. عاد يزيد على ذلك جاي من الريكلامي. Et on continue avec le numéro 5, c'est Sénélga. L'entraîneur le Drain Dolouse. Le jockey c'est Alex Rosser. La corde 3, femelle de 4 ans, 56 kg نتاع الثقل, 6e, 4e, premier, 6e في لا ميزيك نتاعها. دونك بالنسبة لي هاد 5 ما غاديش نقتلها في خطرة, وغادي ناخدها لكم هنا كطوكار. Et on continue avec le numéro 6, c'est Barakatli. Donc l'entraîneur Alim Penesius, le jockey c'est Kratis, la corde 9, 3e, 5e, 10e et 7e في la musique نتاع هاد الهونغر دو 4 ans.
دونك بور موا غدا عندو حقو في كورسا لاكورد 9 وبالنسبة ليا غادي ناخدو لكم هنا كطوكال. Et on continue avec le numéro 5, c'est Towej, l'entraîneur neige, le jockey c'est Barcelona. La corde 14, 54 kg once نتاع الثقل 8e 7e 4e premier 10e et premier 4e. Pour moi هاد le numéro 7 غادي ناخدو ك attention منو. Et on continue avec le numéro 8, c'est ma déclaration. L'entraîneur Sartori, le jockey c'est Bourgeois. Donc la corde 13, féminin de 4 ans, 54 kg once نتاع الثقل premier 5e premier 11e et premier في لا ميزيك نتاع هاد الفيميل. دونك بالنسبه ليا كتبقى واحد علامات استفهام كبيره على هاد الويت وما غاديش نقتلوه في خطره غناخدو لكم هنا ك اوتسايدر. Et on continue avec le numéro 9, Kohebo. L'entraîneur Jean-Pierre Gauvin. Le jockey c'est Véan Mel. La corde 12. Ongar de 5 ans. Donc 5e, 3e, 8e, 10e في لا ميزيك نتاعو. ندخلو نشوفو المزايا والخصائص نتاع هاد الناف. هنا المير 300 خاسر مع بركات لي في لو ميم تيران. 1350 Léon Parelli et Réméné Sawa Galbo. Donc pour moi le numéro 9 c'est mort. Et on continue avec le numéro 10, c'est Roderick. Donc l'entraîneur Combezmel, le jockey c'est le maître. Ongar de 5 ans, 54 kg once نتاع الثقل 2e 8e 13e 4e 5e في لا ميزيك نتاعو. دونك بور موا لو نيميرو 10 غادي ناخدو لكم غدا ك طوكال. 10. Et on continue avec le numéro 11, c'est De Champ, l'entraîneur Vals Carmel, l'entraîneur Lerner, le jockey c'est Vals Carmel, la corde 4, mal de 4 ans, premier, 3e, 4e et 2e. Toujours كيقلب على لا ريفي ديالو ما كيخسرش باقي صغير عنده 4 سنين. Donc pour moi c'est un favori. Le numéro 11. Et on continue avec le numéro 12, c'est Arabino, l'entraîneur Smerzak, le jockey c'est Besnier, عنده 10e, premier, 5e, 2e, 7e, 6e et 2e. دونك 54 كيلو نتاع تقول اونغر دو سيزون. ندخلو نشوفو المزايا والخصائص ديالو. هنا كيبقى ميلفاي ضربو ب 6 كيلوغرام نتاع تقول 1600 متر. هنا 1400 فونتين بلو راجة. دونك بور موا هاد لو نيميرو 12 سي مور. Et on continue avec le numéro 13, c'est Snowball Jackson, le même entraîneur ديال 10 كومبيزميل. La corde 5 53 كيلوغرام نتاع تقل كيبقى اونغر دو 4 ans عنده 13e premier 5e 7e 4e et 2e. pour moi هذا كيدير هير الصابل فيبري. هي كتبت عليه الملاحظه ديالي لي بيست صابل فيبري. دونك سي مور 10 عزلتو كيبقى خير منه. Et on continue avec le numéro 14, c'est Langue de Minuit. L'entraîneur Watil, le jockey c'est Maxime Guillon, on garde 4 ans, 53 kg نتاع الثقل. Donc 2e, 4e, 9e, 6e قبل لا رونطري. بالنسبة ليا هاد لونغر كيدير هير البيست صابل فيبري تا هو. زيد على ذلك لا كورد 10 مالكشا شوية ou rentrer. Donc pour moi c'est mort. Et on continue avec le numéro 15,
دونك لا كورد 15 52 كيلوغرام نتاع تقل ونص في ميلا دو 4 ans. L'entraîneur Montfort, le jockey c'est Hardwin, troisième premier, cinquième, deuxième, cinquième et deuxième. Donc toujours il cherche l'arrivée ديالو. بالنسبة ليا كيبقى محترم ثم محترم، وغادي ناخدو لكم هنا ك outsider. Donc le numéro 15 c'est un outsider. Et on continue et termine notre quintet avec le numéro 16, c'est Hey Rest Record. Donc l'entraîneur Des même, le jockey c'est Smayo, la corde 11, on garde 7 ans. دونك كتبقى عنده في لا ميزيك دوزيام كاتريام دوزيام تروازيام ساتيام بروميير، خفيف 52 كيلوغرام تاع تقل. ندخلو نشوفو المزايا والخصائص ديالو. دونك خاسر مع كاليست ورابح كوهيبو وبركات لي 1350 في كوردا غوش، ليون باري لي مارسي بوريلي. دونك اول مره غادي يدير الكوردا دروا في الباري لونشون. دونك بور موا كنختار باش نقتلو وما نكتروش علينا الخيول بزاف. هكا الاخوان نكونوا سالينا الكينتي ديالنا وختمناه. تمنية نومرات بين فافوري اوتسايدر توكار وجوج نومرات في اتونسيون. دونك خدينا كفافوري 11 2 كاوتسايدر 15 1 8 كتوكار 5 6 10 في اتونسيون 3 7. نقول لكم كان معكم جروب اون لي كاين تي في. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم، و اللي باقي ما تابوني كليكا على لا توش ابوني وفعل الجرس. بون شونس ا توس اي ميرسي، الله يعاونكم الاخوان.